اصوات بلا اصوات، ما فهمتش كيف. المهم خاوتي اسمعوا خلاص. له ما في السماوات ما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. 2 خوتي لقد تقولهم 100 خطرة. المهم خوتي هذا فيديو صغير mais باش نصبركم خوتي، زعما باش مبقاش نكذب عليكم خوتي، وخلوني برك actually زعما ولا غير كي نجي ندير فيديو ولا هكذا نبدا نخمم في des vidéos، نبدا نخمم في des idées، يبداو يجوني هادو ما فهمتش كيف خوتي. المهم اروحو خوتي الانستغرام وباش تعطوني des idées خوتي، اللي عندو كاش حكاية حاب يحكيها ب ASMR ولا عندو كاش idée يجيني في ال privé يكتبها لي. المهم دوك تلقاو هبطو في ال description كي تكملو la vidéo تلقاوني حاطلكم واسمو، تلقاوني حاطلكم lien تاع انستغرام تاعي وهادوك الصوالح. المهم خوتي.